چکڑے چک۔ کولاچی نا چلک مریر۔ ہائے۔ مونا صرف گاڑی مرے۔ ہاں۔ ڈاکٹر چاکر خان زہری اونا ڈرائیور مرے۔ ایلی ایلی۔ سکندر براہوئی تو کیمرہ مرے۔ ہائے ہائے ہائے۔ سلطان احمد شاہوانی گڑا غٹے غٹ نا زیہا صوفے خلے۔ ہائے ہائے۔ حد مزس کرو۔ ہائے ہائے۔ واو۔ زندہ باد، زندہ باد۔ زندہ باد۔ ہرا سہب ئنا سلام سنگت آتے کل ءِ۔ وعلیکم السلام۔ ننا سفر اسکہ ہمے ٹرنگڑ اسکا ہنوئی ئس ننے۔ واہ۔ مگر حالت آک ساتھ تتوس، کسر نا وجہ غان بجری نا دائے دیک بھلن ئسرہ۔ واہ۔ گڑا ولدا واپس پروگرام آتے ہمونگا اڈ تسن، ولدا ہڑسینگا مسن واپس ہمے شام ئنا جاگہ تینا اولیکو خاچان۔ ہرا علاقہ ءِ، انت پن ءِ تہ؟ دادے پارہ سری۔ سری آ بسرے ولدا۔ واپس بسن سری آ، ہندا ہنکین آ تینا خاچان، داسہ بش مسنو، واپسی نا سفر جاری۔ واہ رے واہ، ماشاء۔ ناشتہ ماشتہ اس کینہ، گڑا اللہ خیر کے، مدا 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 کانہ۔ پدی کارے۔ پدی کانہ خضدار۔ کولاچی نا زیبدار آ علاقہ ٹی سنگت آتے سہب ئنا سلام۔ بھاز زیبدار علاقہ سے، بھاز خوبصورت علاقہ سے۔ دا کہ ارے بینٹ ءِ، دادے پارہ سری بینٹ۔ اینو دا سری بینٹ ءِ النہ، اللہ خیر کے کانہ۔ خنرے امرو زیبدارو دیر اسے، امرو زیبدارو ندارہ سے، ماشاءاللہ۔ لیکن اینو دادے النہ کانہ خضدار آ، خضدار آن پد انشاءاللہ ولدا کراچی آ روانگی ءِ۔ تو سنگت آک سلامت مرے، خوش مرے۔ سنگت آک، صبح نا ناشتہ دیسی مرغی، دا ہبو دیسی مرغی۔ اے ہے، اے ہے، دا صبح نا ناشتہ ڈاکٹر صاحب نا مہربانی کو۔ کنا ہندا غریبی مسنے۔ دا دیسی مرغی کنفک ننے۔ او، صبح نا ناشتہ ءِ، ماشاءاللہ۔ یارا وعدہ کرینٹ، اودے پورا بھی کرینٹ۔ ہاؤ۔ انشاءاللہ، انشاءاللہ اسہ خلنگ اس کرون، پورا کراچی۔ بنگرے۔ سنگت آک، سفر ہخس ہم ڈکھیا مرے، اود ضرور بختاوری اس ہتیک۔ کولاچی نا سفر نا بھاز جوانو مقصد اسر۔ ای دا علاقہ نا پاہوالی آ زندے ہننگ و ریکارڈ کننگ خواہاٹہ۔ ای دا علاقہ ٹی ہنت ہم خناٹ، اوفتے نما مونا شش ویڈیو تا دروشم ٹی مونی ہیسٹ۔ ولے کنے آن بھلو کاریم اس کنا سنگت سلطان احمد شاہوانی کننگ ٹی اسک۔ سلطان احمد شاہوانی صاحب بلوچستان، خاص کر جھالاوان نا تاریخ، تہذیب و دمب آتا زیہا بھلو وخت اسے آ کاریم کننگ ٹی ءِ۔ ہندا شوق ٹی او جھالاوان نا بھاز مرنگا علاقہ غاتا ہنانے و ہموکا نا دمب آتا فوٹوگرافی کرینے و چاہنداری مچ کرینے۔ سلطان احمد شاہوانی نا پاننگ ءِ کہ جھالاوان نا تہذیب نہ بیرہ موہنجو دڑو اور مہرگڑھ آنبار متکن ءِ، بلکہ جھالاوان ٹی اسہ پین موہنجو دڑو اس ہم موجود ارے۔ سلطان احمد شاہوانی صاحب کولاچی نا دا سیل و سواد نا موقع غا ہم تینا حقیقی آ کاریم آن غافل متو۔ او کولاچی نا علاقہ تیٹی دمب آتا پٹ پول ءِ برجا تخا۔ ہندا سیل سواد نا گڈسر ٹی او کنتو ہیت کرسا پارے۔ دا پاو نے کہ تقریباً 50 نا قریب کہ ارے دمب ہندنو اریر کہ ہرا دائسکان دریافت مسنو۔ ہاں، ہاں۔ اور بھاز بھلو اسہ مڈی اسے، اور دادے کہ ارے مونی ہتنگ بھاز بھلو کاریم اسے، دا مسہ دے ئنا کاریم افک۔ لیکن دا 50 بیرہ ہندا کولاچی والا ءِ، گاج کولاچی والا ءِ۔ جی ہاں، ہندا کولاچی گاج تو داسکان مرے، گاج ولدا نا داکا زیادہ بھلو تہذیب اسے۔ ملخدو آن نم ہنارے، ہرا حد اسکا سر مسرے اور خاص خاص ہرا دمباتی خنارے ہرا نمے متاثر کریر؟ نن تو دہن تو کلیر اسکا سر مسنن نن۔ باقی اسہ کہ ارے ہمو دمب ئس کہ ہراکا ایکا پنور والا ہرا کہ دمب اسکہ، دا ملاکہ دائے۔ ای دادے گام خلکٹ کوئی 1000 گام آ بھی زیادہ ءِ دا۔ واہ۔ اور پدا ولدانا دانا چار پنچ حصہ کنے نظر بسر۔ اور ہر حصہ تہ ای اراٹہ تو کنے مونو خل نظر بسرہ اور ہرادے روڑہ پارہ، اور ہندن معلوم مسکہ کہ دا خل تے خاخر اس کنگنے، خاخر زدہ ءُ خلو۔ تو گڑا دا معلوم مسکہ کہ یا داڑے کہ ارے اوفتا اسہ ہندنو جاگہ اس مسنے کہ او جنگی سامان جوڑ کرینو یا سکہ جوڑ کرینو، انتئے ہرا ٹائما خاخر آ بھاز زیادہ کاریم ہلنگک گڑا دہننگا عمل مریک۔ تو کنے پدا احساس مس کہ ہرا ٹائما کولاچی نا نیام ٹی کہ دا جاگہ ارے تو دانا مطلب دادے کہ بڑزائی اور شیفی کہ ارے دا کل اسہ تہذیب نا ہی بنیادی حصہ مسنو۔ سنگتاک، اینو ہراتم کہ دا کولاچی نا سیل و سواد نا ویڈیو ءِ ایڈٹ کننگ ٹی it تو نمے سنگت آتے دا ہیت ءِ بنفسا خوشی محسوس کننگ ٹی it کہ خواجہ سلطان احمد شاہوانی صاحب کولاچی تون اوار مچا جھالاوان نا تہذیب، تاریخی آ دمب اور آرکیالوجی نا زیہا اسہ بھاز زیبدارو کتاب اس انگریزی زبان ٹی نوشتہ کرینے، ایسر کرینے۔ ہمو کتاب نا بارو اٹ نن اولیکو وار مستائی ءِ داڑے تننگ ٹی ان۔ کتاب نا پن ءِ مسنگ امپریشنز آف جھالاوان۔ دا کتاب انشاءاللہ 15 دے نا تہہ ٹی مارکیٹ ٹی برو۔ دا کتاب جھالاوان نا تاریخ، اونا دمب آتا تاریخ و اہمیت و داکانا متکنا تہذیب نا بارو اٹ اسہ شاہکارو کتاب اسے۔ زندہ باد، زندہ باد۔ سنگتاک پدی مسنن داسہ کولاچی نا سفر آن۔ ماشاءاللہ پیشتان بھلا بھلا جھل تے کراس کرینن ننا کرے ڈاکٹر صاحب نا قیادت ٹی گاڑی چلانے اور زبردست چلانے اور ماشاءاللہ داسہ کہ ارے ہندن سمجھ کہ بھلا جھل تان پیشتانن اور انشاءاللہ زو خضدار سر مرون۔